السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ تہ دل سے استقبال کرتے ہیں آپ سبھی کا ہمارے اس محمدی گیان ہندی اسلامی چینل پر میں ہوں محمد فائز اور آپ دیکھ رہے ہیں محمدی گیان ہندی اسلامی چینل ویڈیو شروع کرنے سے پہلے آپ سبھی سے ایک چھوٹی سی گزارش ہے کہ ہمارے اس محمدی گیان ہندی اسلامک چینل کو آپ سبھی کے ساتھ کی بہت ضرورت ہے تو اس چینل کو دل سے سبسکرائب کر کے ہمیں سپورٹ کیجیے چلیے اللہ کے پیارو آج کی اس ویڈیو کو شروع کرتے ہیں اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله والله الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله